چنگچي آهين ڪي؟ هوء. توهان جو گهر وارو ڪٿي عالم؟ الائي صبح جو گيو ته الائي ڪيئن واڄار گيو الائي ڪين گيو پاڙي ۾ گيو خبر هون پاڻي ڀرڻ ويا جائون. نه منهنجي وات سڻ ڪي توهان جو گهر وارو مانجو فون ڪو ٿو کڻي جيڪو ڇوري جو موڪلان اهو نه اوهان رکو رکو جواب ڏئي ٿا ڇڏو هو اوهان رو نوڪر آهي ڪي؟ الائي ڀايا ڇو گهري ڪو آيو جيڪو ته ڇا الائي. مين ڏئي اها نه مڃ اوڌار ڪري وڏو مين منهن مٿي دانگي ڦيري ڇڏي هي مانجي دشمني ٿي گئي هي هي هون پيسا عزت سان منا ڏيو نه ته پڇي منا اوڙکو پيا رٻڙ گنجي جو شهر ۾ نالو آهي چرچو آهي مان ڪيو عالم نه ڪيو منا پيسا ڏي تون ڏوسي آهين اهو عزت ٿو ڪران اهي حساب سان. پئسا ته ڀيا آهن ئي ڪونهي هيڻا پئسا ڪا آيا نڪو ڌنڌي تي جايو ته واندا بيٺو هي ڏينهن سڄو گهري. نه منهنجي وات سڻ مين ڪتي ۾ وڪي؟ مينس ته 4 لک ۾ ويچندي. 4 لک منا 3.5 لک ۾ اڌار تي ڪاهي گيو آپ 50,000 منافعو ڪمائيندي پئسا مانا ڪيش مليا اٿا نه اڌر ته ڪو نه ڏني ٿي نه مين. نه. پڇ منا پئسا ڪلا ڪو ٿو ڏي عالم. الائي هوء نه خبر منا ۾ نڪو ڪري سڻائي ٿو ڪي نڪو پئسا ڏي ٿو الائي ڪي ٿو ڪري منا خبر ئي ڪونهي. هون زبان ڪري ڪارو منهن ڪري ڦاٿو آن هوء نه ڪو اشرافت مان پئسا ڏئي ڇڏ نه ته اهڙا هون سڌيان گوليان هڻيس. نه ڀايا هوء نه ماري متان مان سنيا ٻاري آهين اسين رلي وياسان هون ڪانه ٿي پئسا ڏي ڇڏ صاحبان پئسا. اشرافت مان جائي هوء نه ڪو ڪي مان جو گهر ٻيٺوڙي نه پئسا ڏي جائي جي نه ٿو ڏي جائي مٿو ڪوڙي وار وار ڪوڙي اهڙو ڪم ڪريس سڄي دنيا ڏيکس هي تون عزت تي نه تون جائي سگهين ٿي باقي اها نه سمجهائي ڇڏي جي آئنده لاء آيو آهي نه اڌار ٻي ماڻهو واري کڻي ٿو بس فون ئي ڪونه ٿو کڻي نواب ڊٽائي.